بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم سنگتاں، مختی کہ میں ویڈیو کستیں شیب تلکا کہ بھئی تھمبنیل چھن گائیڈ بی۔ اے ویڈیو شا مستنا بلوچی زبان ما جنوں، شا میں چینل سبسکرائب نہیں اور سبسکرائب چین تو بیل آئیکونا گھنٹی چکا آن کنے بدن بلن شے گرا میں ویڈیو بیاؤں۔ ما سی سکرین موبائل آن کسو، پہلا پہلا ما کھولوں پلے سٹور، پلے سٹور نے ما سرچ کنوں پکسل لیب۔ پکسل لیب بھی ایپ ہیں، آئینے ما ایڈیٹنگ بھی، تھمبنیل جڑوں، فوٹو ایڈٹ موں، اشتہار جڑوں، ہر گیں شیخ شا آئیا جوڑنے، پینافلیکس سے جوڑنے یا کوئی طریقہ کو نکا یا اشتہار سے جوڑنے کاروباری یا کوئی شے یا تھمبنیل جوڑنے، تھمبنیل آئینے ما شار کھرگا تھری ڈاٹ ہوتی، آخری سیو کنے وسنے کھرگا شا آپشن استعمال کنے، آئینے ما شار آپشن داشا ایچ ڈی استعمال کنے سی یا پنچ شش ہندا شار آپشن داشا چھیڑے ما جوڑنے سی۔ ما پکسل لیب کھولگوں اور پلے سٹور نے ما برسیں سرچ کنے سی، پکسل لیب کھلی تو میں گرا اپڈیٹ آ لوٹ کے انسٹال اولا ہستے ہیں، ما سی اپڈیٹ کنگوں، شائش کا انسٹال کنے پکسل لیب۔ پکسل لیب کا وقتا دوستاں شے گرا انسٹال بیسو، گڈا آہیں چکا شا تھمبنیل جوڑ تکنے۔ اشار باز آپشن داتا، آ آپشن نے ما استعمال کنے، ویڈیو شا تھاں دار تکنے۔ تا کھرگا تھری ڈاٹ نے ما اشار آپشن دات، پہلا شا تھاں دا کستیں تھری ڈاٹ، ترے نقطوں کھرگا پلی چن چکا۔ تے راستیں دستے گا آہاں شا کلک کنے چکا شا چنے فی کا سائز پہ چیر کنے، سائز نے ما شا ڈسی دا، یوٹیوب تھمبنیل، یوٹیوب کور، فلانا، فلانا، فلانا۔ آہاں شا یوٹیوب تھمبنیل اگر جوڑنے، یوٹیوب تھمبنیل شا آپشن استعمال کنے، آہیں چکا پریس کنے، آہیں چکا مردن ایر کنے، آ مردن کیر تو آہیں چکا آہاں شا یوٹیوب تھمبنیل اولا سائز کا ہما مطابق جوڑی۔ لہذا کہ میں اوپن بیسو، اوپن بیگا گونی کا ما اے نیو ٹیکسٹ کستیں ایش کیا ڈیلیٹ کنوں، کھرگا ڈیلیٹ نشان ہے، قلم گرا کر پلا۔ تے اے ما ڈیلیٹ کسو، تھری ڈاٹ چکا ما کلک کنوں، تھری ڈاٹ چکا ما کلک کسو، بنات کنوں امیج سائز نے ما امیج سائز کلک کسو، امیج سائز ما منتخب کنوں، کلا کسیں باز آپشن دسوں، تے ما یوٹیوب تھمبنیل چکا کلک کسو۔ یوٹیوب تھمبنیل ایشی نے ما آپشن باقی است تو پروفائل پکچر ہے، یوٹیوب ہے، ڈاؤن لوڈر ہے، یوٹیوب کور، فیس بک کور آرٹس، مطلب شنکے چیز ہوتی۔ ما یوٹیوب تھمبنیل منتخب کسو اور ایش کے درمیانہ والا نے ما سیکنڈ آپشن نے ما شیری پلا۔ اے آشے گر سیکنڈ آپشن نے ما ایش نے ما جسو رنگے ما منتخب کنوں۔ کھری پلا صرف رنگا نہیں، نیلا، سبز، سور، گڈی رنگ۔ شیری پلا مکس رنگ شر ود جوڑن تکنے، پلس چکا جمع نشان کسنے، شی چکا پریس کنے، پریس کنے، گونی شار گئے رنگے ود تبدیل تکنے، شے ما ایش کے رنگے شر ڈسکوں۔ اے رنگا ما منتخب کنوں، اے رنگا ما چینج کنوں، ہر گا مرضی ما رنگے ہمان گندا سکنوں، سبزے کارونی، سورے کارونی، تھاں تھاں رنگا استعمال کنوں۔ رنگا شر آپشن دائے پلس، جمع نشان کسیں شی چکا شا پریس کنے شر پورا آپشن تا شا تھاں تھاں ناما استعمال کنے۔ تو سنگتاں، تے ما کھرگا رنگا استعمال کنوں۔ پہلا ما ٹیکسٹ نے مارا بگوں، تے فوٹو کے ما ایک زیروں، پلس نشان چکا چو ما فوٹو کے جوڑتو، اے فوٹو کا نی ما ایڈ کنوں، اے فوٹو ما ایڈ کسو شے۔ اے فوٹو شا ہر گیں دیا پورے، پیرے، ہر گکشا ایش کیا جوڑنے، ہر گکشا ایش کیا لاہ۔ اے فوٹو شے لگی۔ ایشی چکا۔ اقسام زکنک شے دستر نے۔ ایش کے ما بیک گراؤنڈ اریز کنے کوشش کنوں، لیکن ایش کے بیک گراؤنڈ کسے سے الگ سے نے، ایش کے فوٹو دستا ایڈٹ بھی سینے آدمی ہے، فوٹو ایڈٹ بھی وسنا، ایش کے زیادہ فوٹو ایڈٹ بھی سینے اور باز قابلیت گن کے ایش کے فوٹو ایڈٹ سے، اگر ما ایش کے بیک گراؤنڈ ہٹانے کوشش کنوں، ایش کے فوٹو مدھم بھی باز ڈھلک بھی، لہذا ایش کے اولا کا ویڈیو ایڈٹ کرو، ایش کے باز قابلیت، انتہائی قابلیت گن کے ایش کے ایڈٹ کرو۔ ایش کے بیک گراؤنڈ اریزر ادا شے بھی نہ تھے، ایپ ہیں ڈاؤن لوڈ نہیں، باز زبردستی کا بیک گراؤنڈ اریز کا۔ تو دوستاں، ایش ما ایش کے کاپی کسو۔ کاپی آپشن دیشی نے ما موجود ہیں۔ اے سیکنڈ درمیانہ نے ما نیلا رنگ کستے ہیں، چکا پریس بھی ہمائی نے ما موجود ہیں۔ ہاں، ڈیلیٹ کسو ما۔ ترس ما پلس نشان جگہ کسو۔ پلس نشان پھتا۔ ہاں، فوٹو کٹ تو اگا منا گئے۔ چیک سنگ سیف علی خان ہے کو۔ آنی فوٹو شیئر ہے، اے فوٹو چکا گوشت، یعنی اے فوٹو چکا جنو کہ ایش نے ما ایش کلک کنوں۔ پہلے ایش تالا کھولتے ہیں، تالا روک، تالا نہ رکنے۔ ایش، اے فرنٹ چکا آرتے ہیں، ہاں، بیک نے مشتو۔ فرنٹ بیک آپشن شر میں ہندا موجود ہوں۔ شیری سائیں آپشن کسوں، ایش نے ما فرنٹ بیک آپشن موجود ہوں۔ بھئی، ایشی نے مانی ما ادا سرچ کنوں، نی تھاں دا ایش۔ ما اے تھمبنیل اگر ما اشکا سیو کنو، چے نیما سیو کنو، ما الٹرا نیما سیو کتو، آپشن باز داتے۔ الٹرا نیما ما اشنا جست تو سیو گیلری نیما تو، میں سیو گیلری نیما اے فوٹو تو سیو بیتو۔ ٹیکسٹ کرگا شا گڑا آپشن ہستے ہیں۔ ہر شے شر آپشن دات کہ چنڈوا چنڈوا جوڑنے سی۔ نی اے فوٹو ادا تکوں تھاں دا اے فوٹو آتکیں۔ اے فوٹو ایشیں۔ سامنا چکا شگا جکس۔ اے فوٹو ادا جڑتو آتکو میں سیو بیتو۔ تھمبنیل HD quality ہے وسنا شرا جوڑنے وسنا۔ میں گروپ نیما شے وسنا سکگ لازمی ہے۔ پکسل لیب کردے ضروری ہے۔ فنکشن متعلقہ شا ڈسوں۔ فنکشن متعلقہ شا ڈسوں سر جی، پہلا کیش ہیں، اے کرگی پلس آ گندگے، اے پلس ٹیکسٹ آ، ٹیکسٹ اشارگیں لکھوک پہ، سٹیکر، کرنٹ ڈیٹا، شیپس، اے مختیں شیپاں کاری، رنگانی گا مختیں، ہرگیں نمونہ مختلف نشا، ایشن نیما ہرگنے منتخب کنے۔ اچھا، اے شے بیسو، ایشیا کنے ڈیلیٹ، اے ڈیلیٹ کرگا آپشن نہیں، اے پلس نیما اے چیزیں۔ اے شے سیو کارگے، اے شے سیو کنے، سیو ایز پروجیکٹ کنے سی، سیو ایز امیج کنے سی، سیو ایز پروجیکٹ نیما میں شے موجود ہوں لا، شر ما شوندنش۔ تے دنیا میں ادا کوئی شے چلک جی نے، رنگ نیما آتکے، لہذا ما اشیدا شے بیک بوں، تروں کولونی۔ ترسو کول سیں کہ ما سیو ایز پروجیکٹ نیما آتکوں، پروجیکٹ نیما ایشا میں مختلف شے موجود ہوں۔ پروجیکٹ شے ایشے داری، ایشیا ڈیلیٹ نے پہلا، پہلا ڈیلیٹ تو ایشے سیو آپشن نیما رے، ایشے شیئر آپشن نیما رے۔ ایک استیں ہرگیں شے ایک شا جوڑنوک پہ آئیں چکا تالا لائی، تھرے جنسی واپس سیگر آن تالا گونی کا گوڑا شا ہرگیں انگو انگلیا ٹچ کسو پھیر گئے سکرین چکا، آن شے سی ہندا شے حرکت چین خان۔ ایشکیا ترے انلاک کنے وسنے، ایشکیا درک وسنا بیک نیما چیدن کا بھی ہمیشہ چکا ٹچ کنے، ایشی چکا ٹچ کسو، اے شے گڑا ختم بھی سرو۔ ایشی نیما شے آپشنو، شے ٹوٹل آپشن مطلب شے ایشی نیما ما داس کونی مختصری کا مشا ڈساں۔ ہائے، ہاں، ہائے یاد کو، ہائے یاد کو آپشن ہوتی، ایڈٹ، ڈیلیٹ ہے، کاپی کنے، ایشے کاپی بیتو، کاپی بیتو ایشے، اے آپشن کسے انگو اگو برتی، ہر کے پلے شا برتی ایشے، اے دبتی، اے پلا پھس کاری سی، اے پلا دیم برتی، اے پلا کھرگ برتی، اے پلا بند کاری سی، اے آپشن ہے نا، گڈی آپشن۔ ایشیں اے کاپی کتی تری، دوبارہ کاپی کتی، اے ٹو فرنٹ آ کاری سی، شیری شے بیتو کاری سی، کر کرگی شے بیتو شیر برتی، اے ٹو بیک ہے۔ اے ریلیٹیو پوزیشن نہیں، اے سائز ایشیا گن کا ودی سی، ہاں سائز ایش نہیں، آئے اے سائز بھی سی۔ ٹھیک ہے، ایشی سائز اک سمجھا کنے، اے کلر ہیں، چھ رنگ دے سی، سوریں دے سی، نیلن دے سی، یا اپنی گریڈینٹ والا کلر نیما دے سی، مکس کلر دے سی، مکس کلر آتکے، اے مکس کلر آتکے، ٹھیک ہے، کلر آتکے ہوں، اے آتکے بس کیپسٹی نہیں، اے فونٹ ہے، فونٹ شر چنے خوش ہیں، فونٹ سے شار نے استعمال کنے، اچھا، چونکہ 5 میں استعمال کتا فونٹ، اے میں فونٹ ہے شاید کو، شے سامڑا رہے۔ اچھا، اسٹائل ہے، اسٹائل شیرا لیکا جاتی، لیکا ختم کنے، اس نے ٹیچ کا جاتی، لیکا ختم ہی بڑھتی۔ اے ضروری ہے فنکشن ہوتی، اس نے میں بیک گراؤنڈ دا سی، شار کے بیک گراؤنڈ ہے، دیکھ بھی سی، میں شیرا بیک گراؤنڈ دوں، اے بیک گراؤنڈ نہیں۔ اچھا، بیک گراؤنڈ ہے کٹک، اس نے میرے کا شر آپشن دا تھا، اے بیک گراؤنڈ ہے کٹ گئے، اے پلوا دیں تھی، اے بیک گراؤنڈ ہے، اے سائیڈ آ دیں نہیں۔ اے بیک گراؤنڈ اے سائیڈ ءَ ودائنی، اے بیک گراؤنڈ اے سائیڈ ءَ ودائنی، اور اے بیک گراؤنڈ گول کھت، گول کھر کے شا گول کھتی، گول کھتی۔ ٹھیک ہے، اے آپشن شا گرا بیس کو، اڑی شا گرا اے سپیس دار فنی درمیان چکر سپیس دتی، اش۔ اے دراجی کا سپیس داتے، لمبائی نیما سپیس داتے۔ اے ہائٹ تک بند کرنے ما سپیس داتے، بند کرگا گرگڑی لیکا بھی آئی نیما سپیس داتے یہ دا۔ گڈی اے سٹروک ہیں، چہ سٹروک اے تو دی پاسا چہ شیدی۔ تیر فلا اے ما سپیس ہیں داتو سٹروک ہیں۔ اے سورے ما سٹروک داتو، اے ما نیلیں سٹروک داتو، اے سٹروک ہیں۔ اے شیڈو ودائیں تھی، اے انر، اے ایمباس ہیں، اے 3D پھیری تھی شارگیں رضیا، مختلف سائز نیما، اے میں لازمی شے ہوں۔ ایشانی چکا باز سخت کیا گونی کا کار آخنے، اے چیزاں کمی نہ بلے۔ تو میں سنگتا میں مزید ویڈیو نے تکا وسینا، میں پجیا سکا وسینا، تا میں چینل پروانہ بلوچ سبسکرائب کنے اور بیل آئیکن ضرور آن کنے تاکہ مزید باز بہترین ویڈیو شے چینل ہے، شے یوٹیوب چینل ہے گروتھ واسطے نا، شے علم نیما اضافہ بھی واسطے نا، ما شے کنا بلوچی نیما جوڑنو، کنے محنت کنو۔ لہذا میں چینل سبسکرائب کنے اور لائک بٹن، لائک ضرور دے، کمنٹ آ را ہمارا آگاہ کنے چینل کا شر میں ویڈیو لگوں۔ شکریہ دوستاں۔